حق دو تحریک کے کارکنوں کے لگائے گئے بے بنیاد الزامات کی سختی سے تردید کرتا ہوں۔ میری جو بھی کشتیاں چل رہی ہیں وہ تمام سندھ کے نہیں بلکہ بی ایف ڈی نمبر ہیں اور اس متعلق محکمہ فشریز کے ایک متعلقہ افسر کو بھی آگاہ کر دیا۔ ہاں، البتہ ٹرانسپورٹ کے لیے بی نمبر کشتی استعمال کر رہا ہوں۔ مقامی بیوپاری خلیل بگٹی کا پسنی پریس کلب میں پریس کانفرنس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من خلیل بگٹی ءَ برایاں۔ حق دو تحریک ءِ لہتیں مردم ءَ دا پسنی ءَ گوشتگ، خلیل بی ایف ڈی بی نمبر ءَ استیں آرگا ایں، چلائینگا ایں، منا الزام جنگا ایں۔ منی لانچ چلگا ایں ادا، درو بی ایف ڈی نمبر آں، بلوچستان نمبر آں۔ ما پدا یک فشری افسرے ءَ بھی جست کتا، ما آئی سرا راہ داتا، آئی ءَ جست بھی کتا، بی ایف ڈی نمبر ءَ ما کاروبار کنگا ایں۔ ما بی نمبر ادا نیارگا ایں، منی بی نمبر نیستیں اور منا الزام جنگا ایں حق دو تحریک والا مردم۔ ما آرگا آں، منی ٹوٹل لانچ اشاں، منی لانچ ءَ واضح کناں، پیش داراں بھی مردماناں، منی درو بی ایف ڈی نمبر آں، منی بلوچستان نمبر آں، بلوچستان نمبر آں، منی یک ٹرانسپورٹے چلگا ایں، ٹپالے آں بی نمبرے، من نگوشاں بی نمبرے نہ، بی نمبرے، منی رو ٹرانسپورٹے، اداں چہ درکے پسنی ءَ رو منی آوندا مال خرید کن، مالا زیری کاری۔ منی سجیں لانچ کار، سجیں چیئر بھی معلوم ہے، فشری محکمہ بھی معلوم ہے، منی کرا کجا لانچ اتکگاں۔ اگر بی نمبر من نام گرگ بیتا، آئی ءَ ہرچی کنے شما نیما اجازت ہیں، منی کرا بی نمبر ڈونڈا نیستیں۔ اور ما کاروباری مقصد مردمے آں ادا، ہر کسر کاروبار حق ہستیں۔ اور ایشاں مئے سرا یک ضدے کتا، مارا کاروبار نہ لگے، بس ہمشنی گپیں، بس شمارا کاروبار نہ لیں۔ اے بس شن ضد داشتا، ما شمارا کاروبار نہ لیں۔ گوستا مئے سرا ہمے بیتگاں، مئے ناودا سے سندھیاں، مئے ناودا، مئے جندانی سندھیاں۔ ما یک چکا زندگی ما ہمے پیسہ ہمدا لگائینتگاں۔ اور ایشی ما سندھیا بھی نہ لیں۔ ما دگہ کاروبار بھی شما نہ لیں۔ ما جو اے لانچ ءَ مئے وام ءَ، مئے وامدار آں مردم۔ برو جست بکا پشتا تحقیقات کن، اگر مئے وام شانی سرا نیستاں، پیسہ نیستاں، ما کاروبار مئے سرا اگر حق نہیں، تو مارا بگوشے۔ ما کاروبار کت نہ کنے، تو مارا گپ بجنے، بگوشے، واضح کنے۔ ما برحال اے لانچ آرتگاں، اے فشری محکمہ ءَ بھی معلوم ہے، منی درست بی ایف ڈی نمبر آں، ما فشری افسرے ءَ بھی ما وتی چے داتگ اتاں، منی بی ایف ڈی نمبر آں، در بلوچستان نمبر آں، ما بی نمبر نیارگاں، کامکا من الزام جنگا۔